السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مدرسہ اسلامی انوار قرآن طرف چی ساتھی سوال کہ انو جو موجودہ فلسطین اسرائیل جنگ بوگا ایں، تو اشی توکا اگر مات پت اجازت مدیاں مردم جہاد بروتیں تو جائز ایں یا نہ؟ 8 جمادی الاول 445 ہجری مطابق 23 نومبر 2023 سوال جواب دیگا۔ بچار حضرت مولانا مفتی تقی عثمانی صاحبا نو حالیہ جو فتویٰ جاری فرمائنتگا تو وتی جمعی وعظ توکا بیان توکا واجہ ہمے گپ فرمائنت کہ یک ملکی توکا وقتے کہ کفر یلغار کا مسلمانانی سرا تو آ ملک سجہیں مردمانی سرا جہاد فرض عین بی۔ جیسے کہ فلسطین ہر نوجوان سرا جہاد فرض عین ایں۔ نو اگر اودے مردم پورا کت نہ کناں، الاقرب فالاقرب تحت، نو ہما کشے ملک، پدا آئی کشے ملک، حتیٰ کہ اگر یہ درو کت نہ کنگاں، پدا آئی کشا انچو روان بیت کہ اسلامی ملک کجا تک برو۔ سمجھتے نا؟ تو اودے پدا مردمانی سرا جہاد فرض بوان بیت۔ تو نو آئی توکا مسئلہ نشیں کہ پدا مات و پت اجازت ضرورت نہ بی۔ نو اگر راہ و رہبند بی، جیسے کہ وقت و زمانہ کوئی پابندی نہ بوتا ملکانی حکومتانی ہرکا وتی وڑا، مطلب اشیں کہ ہما الاقرب فالاقرب تحت شتگ انت، چہ کہ اودے مردم پورا کت نہ کتا، دورے مردم شتگ انت، آنا کوئی روک تھام نہ بوتا۔ نونی دورا چونکہ حکومتانی مسائل استاں، ہزار مصیبت استاں، روگ ترتیب و مطلب اشیں کہ طریقہ درو مسدود آں، بند آں۔ تو بہرحال کہ ای چیزے بھی ای دور توکا مشکلات استاں گوں۔ بہرحال اگر کسی کہ شتوکاں وتی واسطہ راہ ترتیبی کجام وڑیا وتارا اگر سر کتوکاں تو مات پتے یعنی اجازت نہ لوٹی۔ باقی نو حکومتی مسائل استاں، نو آں چون مطلب اشیں کہ حل کن و وتی طریقہ ایں۔ اور پدا مطلب اشیں کہ بقول مفتی تقی عثمانی صاحب ضرور نہیں کہ درو مطلب اشیں کہ صرف تفنگا دستا بکن و جنگا برو تو بزن جہاد نہ، کجام بھی وڑیا تو اودا وتارا تو ڈاکٹر یا برو اودا علاج متعلقہ برو، ای بھی تی واسطے جہاد ایں۔ تو زخمیانی چین و لانچ کت کنے وتارا سر کن، کجام بھی وڑے یعنی کجام پیما امدادی چیزی ہر وڑا یعنی تی دست کجام وڑا طریقہ رسی۔ سمجھتے نا؟ ہمیں ملکانی توکا ترا اگر مطلب چندہ و تعاون و امداد رسی تو آنی واسطہ چی پیم راہ دات کنے۔ تو مقصد اشیں کہ ہزار راہ است انت۔ دگہ تی دست نہ رسی احتجاج کت کنے بکن۔ سمجھتے نا؟ احتجاج ریکارڈ کن دنیا توکا شائع کن، ای بھی یک جنگ حصہ ای گوں۔ تو انو کہ موجودہ دورہ مطلب اشیں کہ حکومتانی طرفا چہ ہچ وڑ ترتیب نہیں روگے۔ حکومت اجازت بداں، واللہ خدائے قسم لاکھوں مردم رواں۔ اے نہیں کہ مطلب اشیں کہ روک نی درو، بازیں نی روگے واسطہ تیار ایں، بلے چونکہ ہمیں روگ و سفری مشکلات استاں، مصیبت استاں، اے مصیبتاں دگہ ای وڑیں مشکلات مہ بوتی، واللہ دیری شی کار برابر کتگ اتیش، سمجھتے نا؟ صرف سفری مشکلات مہ بوتی تو بچارتی۔ ہر اسلامی ملکا چی نوجوان شتگ ات، بلی چاہے مطلب اشیں کہ آنی مات پت راضی مہ بوتی نا۔ چیا کہ وقتی جہاد فرض عین بی اور آ ملک توکے مردم کت کناں، گڑا پدا کش و کریانی واسطہ فرض کفایہ بی، گڑا اودا مات و پت اجازت ضروری بی۔ لیکن اگر آ ملک پورا کت نہ کنگے وتی اور دشمن طاقتورے، گڑا الاقرب فالاقرب فرض عین بوان بی۔ سمجھتے نا؟ گڑا پدا مات پت اجازت ضرورت نہ بی۔ سمجھتے نا؟ ہاں، الا ہما مردم کہ آئی ءَ را بالکل پت و ماتان خدمتگار نی، کماشاں بالکل کسانی گرودار کنوک نی، ہم یکے چکیں، گڑا آئی واسطہ اشیں کہ وتی مات و پتانی خدمت بکن۔ باقی نو آ مطلب چکی کہ زان کہ منی دگہ برات است، دگہ مردم است، من ناکو، دگہ تروزا درو، منی مطلب ماتارا پتارا چی پریشانی نیست کہ لازم بی منی ءَ بوت مکن۔ سمجھتے نا؟ گڑا آئی واسطہ لازم روگی۔ وقتی کہ جہاد فرض عین بی، سمجھتے نا؟ انو نی جو موجودہ پورا کت نہ کنگا فلسطینی صاحب ظاہر ہے، انو الاقرب فالاقرب سجا مطلب اشیں کہ گناہگار باں، بلے چونکہ حکومت چونکہ نیلگا ایں، لہذا سجیں وبال پدا گناہ حکومت سر رو، چیا کہ آ نیلی نا۔ تی راہ بند کتگاں، تا روگے ہچ راہ نی، طریقہ نیست۔ چون روے، چی پیم روے یعنی؟ یعنی کہ روگے واسطہ راہ لوٹی نا۔ یک چیزی کہ راہ جند مسدود بند، چون تو روے بارے؟ تو ہمیں مشکلات نا پدا ای گناہ پدا ما حکومت سرا کیتی۔ تو امید ہے کہ انشاءاللہ ساتھی جواب۔